اگر بھائی میں نے پتہ ہے وقت قلیل ہے، اس قصیدے دا میں آخری شعر پیش کروں گا، اس تو بعد انشاءاللہ اگلا میں ایویں دو تین تین شعر پیش کرنے نے، اس قصیدے دا آخری شعر بالکل مختصر کر رہے ہیں اور حاصل کلام شعر پیش کروں گا، سماعت فرماؤ۔ سونا میرا پیر غازی ہے جدے تے بی بی سہرا ہو، سونا میرا پیر غازی ہے جدے تے بی بی سہرا راضی ہے، اے او کھیویل سیدانا، اے او کھیویل سیدانا، ہو کرن وفا جان دے بڑا لج پا دے، ادے جنگیاں نبا جان دے بڑا لج پا دے، ادے دوبارہ پڑھنا، ماشاءاللہ آکھو سبحان اللہ، ایویں نظر زور نال آکھو سبحان اللہ، سبحان اللہ، ہو سونا میرا پیر غازی ہے جدے تے بی بی زہرا راضی ہے، سبحان اللہ، ہو سونا میرا پیر غازی ہے جدے تے بی بی زہرا راضی ہے، اے او کھیویل سیدانا، ہو کرن وفا جان دے بڑا لج پا دے، کون غازی عباس، ارے وفا پہ نال ہے جس کو، وفا پہ نال ہے جس کو اسے عباس کہتے ہیں، وفا پہ ناز ہے جس کو اسے عباس کہتے ہیں، لگے جو سامی حیدر اسے عباس کہتے ہیں، وفا پہ ناز ہے جس کو اسے عباس کہتے ہیں، لگے جو سامی حیدر اسے عباس کہتے ہیں، علم پتھر پر جو گاڑے اسے کہتے ہیں حیدر، علم پانی پر جو گاڑے اسے عباس کہتے ہیں، ہاتھ اٹھا کے نعرہ حیدری، علم پتھر پر جو گاڑے پیر غازی ہے جدے تے بی بی زہرا راضی ہے، اے او کھیویل سیدانا، ہو کرن وفا جان دے بڑا لج پا دے، کیا بات ہے، جلگیاں نبھا، نبیل بھائی سنیے، جملہ بڑا لطیف میرے ذہن میں آیا ہے، آپ کے کشکول تک پہنچا رہا ہوں، توجہ کیجئے گا، حسنین کو پھول میں زہرا کو کلی لکھتا رہا ہوں، حسنین کو پھول میں زہرا کو کلی لکھتا رہا ہوں، اس کوچے کو میں جنت کی گلی لکھتا رہا ہوں، اس ہاتھ کو چوما ہے فرشتوں نے حاکم، جس ہاتھ سے میں نام علی لکھتا رہا ہوں،